الله korusun. الله korusun معنای مستقیم و لغت به لغتش میشه خدا محافظت کنه که مصدرش کروماک به معنای محافظت کردن هستش، یعنی خدا از بلاها و بدیها محافظت کنه، دور کنه. یه معنای دیگهش که خیلی پرکاربردم هستش به معنای dور از جون و خدا نکنه hastış. ورق بزنید بریم با چند تا مثال بررسی کنیم. به عنوان مثال hepimizin çocuklarını Allah korusun. Hepimizin çocuklarını Allah korusun. خدا از بچهای هممون محافظت کنه. و یا Allah korusun. Bir daha aynı durum olursa çaresine bakarız. Allah korusun. Bir daha aynı durum olursa çaresine bakarız. دور از جون خدایی نکرده اگه دوباره همون وضعیت تکرار بشه یه چاره‌ای براش میکنیم، یه فکری براش میکنیم.